ዝገበርኩም ኣሕዋትም ቃዕዳ ሓንመፃኹም ስመይ ኤደ ንበሃል ሎሚ ዓንቲ ከዓኒ ሓደ ሓደ ነገራት ማለት እዩ ምሳኻትኩም ሸር ክገብረ ንሱ ከዓኒ ሕጂ ናይ ፀገም ግዜ ክኸውን ከሎ ላክዳውን ዝበሃል ኣሎ እተደኣ ላክዳውን ኮይኑ ከመይ ጌርና ሰርቫይቭ ንገብር ኣብ ገዛና ምሳኻትኩም ሸር ክገብረ ክትፈትዎ ከዓ ተስፋ ገብር ከክቡራት ኣሕዋት ሎሚ ዓንቲ እምበኣር ናይ ሓደ ወርሒ ዝኣክል ኣስፔዛ ገይረ ማለት እዩ ንፅቡቕ ኣልሕማ ኣሎ ምክንያቱ ደቀይ ንክልተ ሰሙን ትምህርቲ ተዓፅዩ ኩሉ ተዓፅዩ ማለት እዩ ኣብዚ መፅ ግዜ ከማን ዝኽፈት ነገር ኣይክህሉኒ ሶ ኩሉ ግዜ ንከምዚ ክንጥንቀቕ ከለና እዩ ዘምሕረልና ማለት እዩ ሶ ሎማዓንቲ ቅርቱለይ ኣስፔዛ ገይረ መፅ ማለት እዩ ኣብ ብዙሕ ቦታ የ እምበር ከይደ ኣብ ኩሉ ድኳን ጥሩሕ በቃ ብጣዕሚ ገሪሙኒ በቃ ወላ ሓንቲ ነገር የለን ኣብ ኩሉ ከይደ ግን ኣብ 3-4 ድኳናት ከይድና ማለት እዩ ምስ ሰብኣየ ሓደ ሓደ ነገር ዝረኸብና የሎም ሞኒ ምሳኽትኩም ሸርገብ ከምበኣር ክቡራት ኣሕዋት እዚ ባሪላ ማለት እዩ ሶስ ናይ ፓስታ ኣብ ሃሪስቲተር ኣብ ጥቃኹም ዘሎ እተደኣ ክልተ ገዚእኹም 3 ፍሪ ክቡኹም እዮም ከምኡ ሴል ኣሎ ሕጂ ግን 10 ፍሪ ጥራዮም ደፍቅዱልግን እሞ እተደኣ ኣለኩም ኮይኑ ከምዚ ድኳን ቀልጢፍኩም ተቀዳደሙ ኢኹም ክልተ ከምዚኣ ምስ ገዛእኹም 3 ፍሪ ክቡኹም እዮም ካኒ ከምቲ ዝነገርኩኹም ክልተ ደቂ ኣለውኒ ስጋ ገለ ኣይበልዑን እዮም ማለት እዩ ቢንስ ገለ ብጣዕሚ እዮም ዝበልዑ ኣጋጣሚ ረኪበ ዮ እምበር ወላ ሓንቲ የለን ኩሉ ቅርትለይ መቐኒኦም ኣምፅኤሎም ኑድልስ ማለት እዩ ኢንኬስ ፅቡቕ ኣሉ ሕማቅ ኣሎ ነዚኦም ነታ ደ ትበልዕ ጓሌ ካብ ኩሉ እታ ቬጅተርን ንዓይስ ንሱ ካኒ ደቅኹም ገዛ ስለ ዝኾኑ ኩሉ ግዜ ክራከር ገረ ናተይ ማለት እዮም ብጣዕሚ እዮም ዝበልዑ ክራከር ገለመለ ቺዝ ኩሉ ግዜ ይትገዝእ ሃሪስቴተር ኣለኩም ማለት እዩ ካ ብጣዕሚ ኢምፖርታንት ማለት እዩ ብናይ ሳንድዊች ቺዝ ክራከር ጌርኩም ትብዎ ምሽ ንሱ እዳገበሩ ይበልዕዎ ማለት እዩ ከምቲ ድበልኩም ከምዚ ንመፅኒሕ ንነዊሕ ግዜ ዝፀንሕ ነገራት ክትሕዙ ኣለኩም ካልእ ከዓኒ ፓስታታት ማለት እዩ ፓስታ ኩሉ ግዜ ብዙሕ ክትሕዙ ኣለኩም እንተደኣ ስጎ ኣለኩም ኮይኑ ፓስታ ኣለኩም ኮይኑ ኣውዒኻ ምሃብ ጥራይ እዩ ተደሊኹም ከዓ ተቃመምዎ ከምቲ ትደለኹምዎ ጌርኩም ግን ካልእ ከዓ ናይ ሸዓ ወረቐት ዝበሃል የለን ሶ ከም ዝተረኪብኩም ስ ኢልኩም ገዚእኹም ኣቕምጥዎ ኢንኬስ ተሳእንኩም ማለት እዩ ክልተ ገለምፂ ያነ ክልተ ጥራይም ድቡካ ኣብቲ ድኳን ንክድክቦ ማለት እዩ ሕራይ እምበር ክቡራት ኣሕዋት ሓደ ብሓደ ክሪእኩም እንታይ ከም ዘምፀኹ መጀመርያ እዚ ማካሮኒ ፓስታ ምፅ እዚ ሳልሳ ምፅ ማለት እዩ ሳልሳ ባኮ ኤድ ገዝኦ ነይረ ግን ንሱ ኣይፈቀደን ኢሎምኒ ቅርቱ ለሂቦምኒ ማለት እዩ ሓደ 7-8 ዝኾነ ንሰና ምፅ ማለት እዩ ናይ ታኒካ ዝመግቢ ናይ ታኒካ ኩሉ ተወዲኡ ፀኒሕኒ ሓንቲ ጥራይ ረኪበ ስኢለ ምፅ እያ ማለት እዩ እዚ ቢንስ ናይ ታኒካ ከዓ ነዚኦም ቆልዑት ማለት እዩ ከምቲ ድበልኩም እዚ ስጎ ናይ ፓስታ ከምኡካ ምፅ እዚ ራመን ከዓ እዚ ኑድልስ ከኣትዮም ቆልዑት እዚኦም ቬጅተርያን ደቀ ኣለው ንክልተ ንፅንዖም ቬጅተርያን ጥራይ ማለት እዩ ናይ ካልእ ካምፅ ኣለኹ ካልእ ዓይነት ከዓ ማለት እዩ ኖርማል ሰብ ትበልዖ ምስ ከዓ ሓንቲ ላዛኛ ስፓጌር ከዓ ሓያለ ስፓጌር ማለት እዩ ፍርቁ ናይ ስርናይ ማለት እዩ ፀሊም ስርናይ ከምኡ ያነ ዝበልዕ እዚአን ግን ሓደራኹም እንተደኣ ከምቲ ድበልክኹም እንተደኣ ሃሪስቲተር ኣብ ጥቃኹም ኣሎ ኮይኑ ሴል ኣሎ ክልተ ተገዚእኹም 3 ፍርክቡኹም እዮም ሰብ ቀልጢፍኩም ተቀዳደሙ 10 ጥራይን ክንትፍቀዳኹም ማለት እዩ ካብኡ ንላዕሊ ትገዝኡን ኢኹም ክልተ ዕፅፊ ማለት እዩ ከምኡ ገይረ ማለት እዩ ዝርኤኩም እዚ ናይ ጓሓፍ ፕላስቲክ ከዓ ኢንኬስ ከየድለኒ ኢለ እዚ ከዓኒ ኣጋጣሚ ንጎ ስለ ዝኸድና ረኪበዮ ማለት እዩ ብባኩዕ ሒዘያ መፅ እዚኣ ኑድል ወደይ ናይ ብሓቂ ዝፈትዎ እዚ ንዕኡ ኮኖ ማለት እዩ ኣብ ባህላይ ሲ ደይባላሾ ነገር ከምስታት ገለ ከነምፅእ ኣለና ከምቲ ድበልኩም ዝከራከር ኣብዛ ሓቢለ ምፅ ኩሉ ዓይነት ማለት እዩ ምክንያቱ ቺዝ እንዳገበሩ ስለ ድበልዕዎ መዘናግዒ ኮኖም በቲ ሓደ ወገን ከዓ ኖ ጥዑሚ እዮም ከዓ ምስኡ ከዓኒ እዚ ናይ ባርቢኪው ከዓኒ ሶሳ ምፅ ማለት እዩ ኬቻፕ ገለ የድልየካ እዩ ግን ኬቻፕ ገለ እኳ ኣለኒ ኣጋጣሚ እዚ ናይ ሳንድዊች ጎማ ምፅ ማለት እዩ ከምቲ ዝበልኩም ኣፕል ከዓ ምፅ ቁርትለይ ቱፋሕ እዚ ባነ ከዓኒ እዚኣ ጥራይ ረኪበ ክገርምኩም ከምቲ ኣነ ድፈትዎ ማለት እዩ ብዙሕ ይበለኒ ኣነ ባነ ግን ከምዚ ዊት ብሬድ
بوزح يركبني زي سباجيري قليقو زي نيسر ناي تقليم كتب تسو تبو إنا تعنا خاسو كم خلايا متعيم على جيو سو بستخق لكم متن دقل متن أقر كتغوز أختو تنو لكم بغنياتو عين فلت إني عنا خندي كزيو كعطونا ويكناوح كتغل كزيو ويكالي مايكل تترايا متعيم بغنياتو كاب كلتان العلاقة تمتعي تغلنيها اللي متكوينو مالاجو أقل دوكان ولا حنتي اللي نافتاد رقب كواقن كلتا تراي لونا مالاجو كل حش براون مالتيو استغلوا نيكولت دنيش كوب جزيء لهم مالتيو إذا حق قليلو أو يعبيك تري خطوة كل جزيء بجزانا نعمتينا سواقت عمي رخيبة مالتيو كل تمتيه لهم مالتيو عبيه بزح جزيء قاعدة الحكة كل تسمون ثلاثة سومن لسن حكة مسوقاني زي أعتقد إنه فروزن دامت كم معاد جزيء مالتيو فرقو أبتفري زرقتيه أوريدي تشيز جزيء شيرار تشيز شيرار يوم دفتو لم كلاسنت رحم تقول عدلو مسوقاني درهم تي مالتي زي درهو نزوقنا نقدر كتحزو على كفريزر كمغنياتو ترى حميم مو حدا كها ساعة القلم له أو خليها مرق قبرة بالكاخات مو متقل مالتي كان خار روز مالتي وز روز زي عبيو حسرا حم شامباوندي ونوح كزي دات الحكا كلاني سقي لمتين باك عبك فلاني لمالتي كنت زنو قركم كعني زني ورقتنا شعاء تريب لكم كونكم كع زن نابكين نباك عبك خونكم انت سي لكم كوم ترغيبكم تمالي ويكم كالك باها أقبلكم زدالي بتعمي أقداس دخونة كاش عب إيدكم حزيكم سلي كاش مغنياتو تبانك ترعة تعطيو كي تشكرو منتي كاش هاو تيخون كرو تلي أبقزاهم حزو تبوغ عالوهم أغلو دقو تسلكا وين مالتيو وين كا تتعطينا أبقزا كدليك أقلو يهلو كا مالتيو كالك حريج بتعمي بوزو حريج إذا أمت أبقزا قدم حيجي نجيركم نيري كل عينة حرج علني صيلك ماني زي نحن باشا نيبريت فلور كمان قرط لي وسيقة تمالي مالتي ناتلو مع تريكونة كالأكلم كله زو أكل سلدلو بقى إنجرا عند سنكتكا حن باشا عند سنكتكا ولا أتشا الحمد لله كمالتي نقدن بتعمي أدلي مالتي كالأخاء دم خروكم مالتي إذا أجخت حزو لكم إذا أوتميل كم تسبو لكم روز كلني كزيني عارف شكر أخل علني باستا قاني زخلني خاكل وسيغه باك اب مالتي زخنا تصبق على لحم قال نقول تغيركم يقوم كاسبيزا ترقب نقول تبيعنا التسيئنا خيرنا ساشومون تنقل بر ولا حنتين قرم يزب لكم بل نقطة تراك دو كتب الكلاجن كتبكو كيتكم تاني تدليهم كيف كيفكم تموتوا زقانات وبغالق معلو عموتيهم كرات حاولت زاني لهم الفيديو بعري نخد انقع قلنا مالتي سرح لكم كبستقع لكم مت انقع استقع بتورو كل سب زيوم أمريكا وين جروبا بتجيبهم لهم جزءهم كل ملالي أمهم مسرقهم أنا قوى مو تبغى على حما على لص كبيلة متى كم تدور لكم كأكاش عبيدكم حزو تبغى على حما على لون ترى بنك تعطي شعو
تقزو ترى ليهم بي اي تي ام قال تقزو سلاري تقولوا كل جزء كاشاب يتكاخلو كاز مسلو يلن زي اخ مخركم زدلي ما جوحتكم كاني اغزابير الله كبرت حوات السنة لو ما عند فيديو كمي غيرنا سرفايف كن قبر نخل نستو السنة جيزي ترى تعد زل خيو ترى دوكانا تعطيون ترى تراك ديمز اقوينن كل عد حيث كاقل كبير سلر غني ناتكم يعني يرى information يعني يرى يقني ليك أبزمت كيزيك ساعة زبيكم.